بلوچستان ءِ شہر تربت ءَ تربت سول سوسائٹی ءِ چیردستی ءَ نصیر آباد ءِ جاہمنند مہراب پندرانی ءِ ناحقیں کوش ءِ ہلاپ ءَ تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوت۔ زہرشانی ءَ کیچ سول سوسائٹی ءِ کنوینر التا سکی، آل پارٹیز کیچ ءِ کنوینر ایڈوکیٹ مشکور انور، تربت سول سوسائٹی ءِ کنوینر کامریڈ گلزار دوست ءَ تران کنان ءَ گوشت۔ یک سرمایہ دارے یک گونڈو یارا الزام جتا کہ تو دزی کتا، اگاں دزی کتگ تی تو آ انڈر ایج، آ 11 سال گونڈوی، تو آرا بزرتے، ایف I R بکتے، قانون است، پولیس است، گو کہ نام نہاداں، گو کہ استیں عوام دوست نیاں، شمے دستے چیرایاں، بلے تو کم از کم وتی سرمایہ داراں سوچارا دیما مہ برتیں، اے قبائلی سوچارا وتی ذہنا مہ کتیں و گونڈویارا یک دزی الزاما مہ کشتیں۔ یقیناً تئی ذہن سرمایہ دارانہ ذہنیت ایں کہ ما ارب پتی و منا ہچ نہ بیتیں۔ بلوچستان توکا یک ایسی متشدد سوسائٹی ءَ جوڑ کنگ بوگا ایں۔ تشدد کہ استی کلم کلا بازار لگتا۔ گوادر ءَ بگر تا بارکان ءَ برو، ہر جاگی ءَ تو بچار، بزگیں کسی مخلوق، ہر کسی دست رسی، آئی ءَ را کسی تنگ و پریشان کن۔ ما سرپد بیں کہ مہراب پندرانی ءِ کستی ای قتل کہ بوتا، ای حکومتی اور ریاستی ادارہانی کسی نااہلی ایں۔ اگاں حکومت ذمہ داری حکومتی ببوتیں، گڑا اولی روچا کہ آئی سرا اے واقعہ بوتگا، آئی فوراً کسی وتی ری ایکشن ءَ را پیش داشتگا۔ بلے بدقسمتی ءَ مرچی کہ استیں دو ہفتگا چہ گیش گوستا، بلے تنی وھدی کہ استیں عوام پریشر ہستیں، کم ما پیش دارگا ایں، بلے حقیقتاً کہ استیں آئی پیم سنجیدگی کہ استیں نیستیں گندگا۔ مرچی ما بچاراں کیچ ءِ توکا سرداری نظام آرگ کنگ ءِ کوشش کنگ بوگا ایں۔ سرمایہ دار، جاگیردار، سردار کہ استیں بلوچ سیاست ءِ دشمناں، ایشاں کہ استیں ہچبر بلوچ آرا کہ استیں دیمروی ءِ نیمگا نہ برتا۔ مرچی اگاں مرچی تئی اسکول پچ بوتگاں، مرچی زالبولاناں کمو رائٹس ملتا، اے ہمے اسٹوڈنٹ آرگنائزیشن جدوجہد بوتا کہ سرداری نظام کمزور کتا۔ گوں ہمے جہداں، پرچا کہ روچے مہراب پندرانی کشگ بی، کدی پنجگور ءَ یکے کشگ بی، کدی تربت ءَ یکے کشگ بی، سے روچ ءَ احتجاج بی، بلے گپ کٹاں۔ نوں شعوری بنیادا، علمی بنیادا، زانت ءِ بنیادا، سرپدی ءِ بنیادا، اے پیما کہ مرچی درسیں political parties, civil societies, student organization یکیں جاگہ ءَ اوشتاتگاں، اے پیغام ءَ دئیگا ہاں، آ درسیں مقتدر قوتاناں، مقتدر قوتاناں دگہ چیزے ہوں زانگ لوٹی کہ تو چو ایک کرائے سردار کارے مئے سرا فٹ کنے، تو چو ایک کرائے لیڈر کارے بلوچستان ءِ سرا فٹ کنے، اے کرائے سرداروں نہ چلاں، اے کرائے لیڈروں نہ چلاں۔ پہ زور تو ہرچی ووٹے بدے، تو ہرچی طاقتے بدے، ہرچی سرمایہ بدے، اے نہ چلاں۔ ایشیا چہ بہتریں کہ ہما کہ اصلی طاقتاں، ہما کہ سیاست کنوکاں، ہما کہ علم و زانت ءِ مردماں، ہما کہ کس معتدلیں قوتاں، اے چرا درساں چہ بہتراں و ہمیشانی جدوجہد ءِ پدا بلوچستان خوشحال بوت کت کاں۔ وگرنہ گڑا ہمے حالتاں کہ ہر روچ جنگ ایں، ہر رو موت ایں، ہر رو کہ استیں یک جاگہ یا پرابلم ایں یا مسئلہ ایں۔ زہرشانی ءَ بی ایس او پجار ءِ صوبائی جنرل سیکرٹری عابد عمر، بی ایس او ءِ ضلعی صدر بالاچ طاہر، بی ایس او ءِ مرکزی رہنما ظریف رند ءَ ہم تران کت ءُ گوشت کہ اے سرمایہ دار سردار سداں سال برز انت کہ گریب ءُ مظلوم ءِ سرا ظلم کنگا انت، اشاں قانون وتی دستا کتگ۔ گوشگ بوت، مہراب پندرانی ءَ انصاف دیگ بہ بیت، آئی ءِ ملزم زوت دزگیر کنگ بہ بنت ءُ سخت سزا دیگ بہ بنت۔ زہرشانی ءِ جارچین احد الہی میروزئی ات۔ عکس کش امجد مرادی وریا، سرفراز شاہ، تربت۔